وقار جان، تو کجا زانا روگی ئے؟ من ہر جاگہ برہم رواں سر۔ ٹکٹ تو کجا گپتگے؟ جیونی ئے؟ کینیڈا۔ کینیڈا ئے؟ واہ رے واہ۔ وقار بلوچ داؤد کوچ ءَ سواریں، دیم پہ جیونی ءَ روگ ءَ، گوشی من کینیڈا ءَ روگ ءَ آں۔ ہو، واقعی ہستیں، جیونی و کینیڈا ءَ چہ ہراب تریں شہرے نہ ایں۔ اورماڑا، کینیڈا۔ ہو، ہو۔ مطلب اسے کہ اورماڑا، کینیڈا، سندھی نا۔ ہاں۔ بازیں مطلب انچیں نام ہستاں۔ ہو۔ جو مئے انگلش ملک ءَ نام ملا نا۔ ہو، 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 ہو۔ جاپان۔ ہو۔ الداؤد کوچ، جیونی، تربت، گوادر، روتیں، شمارا ہستیں پہ آسراتی ءَ بارت سر کنتیں، جوانیں کوچے۔ او نوکیں کوچ انت و انچو کہ وقار بلوچ ءَ گوا تہا سک سارتیں، ڈنا سک گرمیں۔ واجہ صاحب بلوچ، تو واجہ وقار بلوچ ءَ جیونی ءَ راہ دیئے نا؟ انشاءاللہ سر۔ او، ہمشی ما تئی سفارش کتا شریں۔ پاس شپاد، پاس شپاد۔ پاس شپاد۔ نان بھی فری۔ او، ٹکٹ و نان فری ہے، نو چدا گیشتے۔ اودا کئی مہمان بیں؟ واجہ ستار میاں مہمان بیں انشاءاللہ۔ انشاءاللہ۔ انشاءاللہ۔